السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ میں سݨیا ہا تیݙے در ساقی پئے مفتے جام ونڈیندن۔ میں سݨیا ہا تیݙے در ساقی پئے مفتے جام ونڈیندن۔ جیڑھے ہک واری جو پی ڳئے ہن، پئے نال سکون دے جیندن۔ تیݙے در تے آ معلوم تھیا، پئے دولت والے پیندن۔ جیندے شاکر کھیسے خالی ہن، ودے پیراں وچ لتڑیندن۔ جیندے شاکر کھیسے خالی ہن، ودے پیراں وچ لتڑیندن۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔